نظم، نظم ئنا عنوان ءِ تس تسلی کاظمی۔ دا نظم ئنا عنوان کنا پسندیدہ غا شاعر ناصر کاظمی نا پن آٹے۔ دڑد آک وخت اس سینہ ملارک، دڑد ئنا گوری چکا تہاری کرے۔ شنزہ سلیس ڈکھاک ودار، ساعت ڈکھ ویل غم رنج و کبینی تے سنگت کرے۔ جوڑک بارن سلیسر، خنک خیسن مسر۔ پژہ غاک پیشانی آ تمار، توتے لڑزہ ہرفے۔ روح بے سکون مس، عقل پریشان اسکہ، سڑجہ غا کاٹم تخنگتوکہ۔ است ئنا شار ویران مس، چراغ آک تجلی تے گوار، پرک آک بے وسی آن ڈغار آ تمار۔ پھل آک خوشبو تے الار، مصور نا تصویرک حیران سلیسر۔ تہو دم درینگا، استاک تنیا اسر، توبے مونجا ئس، شام بے نور ئس، جمالیات زیبا غا رنگ ءِ گوا، قلم پین مونجا مس، شاعریک کتاب آتیا خڑینک خلکر، کسہ غاک طویل آ کسر آنبار ویران بے شون مسر۔ بلبل نا توار چپ چپ حیران سلیس، ولے تس تسلی ہمو شاعری، دنکہ پارے کاظمی، پی جا ایام کی تلخی کو تو ہنس کر ناصر، غم کو سہنے میں بھی قدرت نے مزہ رکھا ہے۔